درود شريف. دوستو جلدي جلدي ويهي رهو. الحمد لله الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم. قوت عشق سے ہر پست کو بالا کر دے، قوت عشق سے ہر پست کو بالا کر دے، دہر میں اسم محمد سے بالا کر دے۔ کی میرے آقا سے وفا، کی میرے آقا سے وفا، تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں۔ ان کا در، ان کا در چومنے کا صلہ مل گیا، ان کا در چومنے کا صلہ مل گیا، سر اٹھایا تو مجھ کو خدا مل گیا۔ کچھ نہ پوچھو کہ میں کیسے پار ہوا، کچھ نہ پوچھو کہ میں کیسے پار ہوا، مجھ کو کملی میں۔ नूरे खुदा मिल गया। अल्लाह अल्लाह करने से अल्लाह नहीं मिलता, अल्लाह अल्लाह करने से अल्लाह नहीं मिलता। अल्लाह वाले हैं जो अल्लाह से मिला देते हैं। सुभान अल्लाह। मुअज़्ज़ज़ हज़रात, आशिकान मुस्तफ़ा, ग़ुलामान मुस्तफ़ा, मामा जे साम्हूं तकरीर करण जे लाइ न आहियां बीठो। सिर्फ़ ऐं सिर्फ़ मुहम्मदी लिस्ट में नालो लिखाइणो आहे, हुसैनी लिस्ट में नालो लिखाइणो आहे। अव्हां सभु अहले मोहब्बत वारा आहियो। अॼु तव्हां उहो इश्क मोहब्बत वारो सबूत ॾिनो आहे जो एॾी गर्मी जे बावजूद घर खां निकिरणु ॾाढो मुश्किल हूंदो आहे। पर अॼु जॾहिं तव्हां ते नज़र पए थी, जॾहिं अॼु तव्हां आशिकनि, अहले ज़िक्र वारनि, सचे अक़ीदे वारनि, सची मोहब्बत वारनि ते नज़र पए थी, त पोइ चवणो पवंदो, हर कोई फिदा है बिन देखे दीदार का आलम क्या होगा। त मां दुनिया वारनि खे ॿुधाइण थो चाहियां, जुम्मो त हर इलाइक़े में हर शहर में थींदो हूंदो, हे चरिया आहिनि छा भला? जो पंहिंजे घरनि खे पंहिंजे शहरनि खे छॾे अॼु दरगाह हुसैनाबाद कंबर में पहुता त हिननि खे कंहिं छिके आंदो? चओ अल्लाह। आवाज़ बुलंद चओ। हिते तव्हांजो अचणु अल्लाह जे कामिल अकमल वलीअ जी दरबार में तव्हांजो अचणु इहा अल्लाह जी घुर आहे, इहा अल्लाह जी घुर आहे। अल्लाह करीम अल्लाह जंहिं तव्हांजी दिलि में ख़्याल विधो, मुंहिंजे कामिल अकमल वली, मुंहिंजे मक़बूल बाने जी दरवाज़े ते वञो, दर ते वञो, बारगाह में वञो, उन खां वञी वंड वठो। जहिड़ी तरह अल्लाह ताला फरमाए थो, इन्नल लज़ीना आमनू व अमिलुस सालिहात सयजअलु लहुमुर रहमान वुद्दा। मां छा अर्ज़ कयमि? अल्लाह ताला फरमाए थो, जेके मुंहिंजा नेक सालिह बाना, मक़बूल बाना, परहेज़गार बाना आहिनि, उन्हनि जे लाइ मां मोमिननि जी दिलनि में ख़्याल विझंदो आहियां त तमामु मोमिन ईमान वारा उन्हनि मुंहिंजे मक़बूल बाननि, मुंहिंजे कामिल अकमल वलियनि सां मुहब्बत करण लॻंदा आहिनि। एतिरी त मुहब्बत करण लॻंदा आहिनि जो उन्हनि खे सर्दी सर्दी नाहे लॻंदी, गर्मी गर्मी नाहे लॻंदी, केॾी बि साम्हूं दीवारूं ईंदियूं आहिनि, पर चवंदा आहिनि त पहुचूं त पंहिंजे कामिल अकमल मुर्शिद वटि वञी पहुचूं। सुभान अल्लाह। هيڏانهن گرمي جو زور آ، وري هيڏانهن عشق جو زور آ. اها گرمي ڇا ڪندي؟ اها گرمي عاشقن کي ڇا ڪندي؟ اڄ اوهان مان خدا جو قسم صحابه ڪرام جي خوشبو اچي رهي آهي. اڄ اوهان مان ڪربلا وارن جي خوشبو اچي رهي آهي. اسان اهل سنت جماعت اها جماعت آهيون، ڏک ۾ به هوندا آهيون ته يا رسول الله، سک ۾ به هوندا آهيون يا رسول الله، ڪاٿي به هوندا آهيون ته يا رسول الله، اٿندي به يا رسول الله هوندو آ، ويهندي به يا رسول الله هوندو آ، جڏهن مرشدن ڪريمن جي در تي نڪرڻ جي ڪوشش ڪندا آهيون، دربار تي نڪرڻ جي ڪوشش ڪندا آهيون، تڏهن به دل مان زبان مان اهو آواز جاري هوندو آ، الصلوة والسلام عليک يا رسول الله، اسان اهي سني، اسان اهي ڪامل اڪمل مرشد جا مريد آهيون جو قبر ۾ به هونداسين، اسان جي دل مان زبان مان اهو ورد جاري ٿيندو، الصلوة والسلام عليک يا رسول الله، جڏهن قبر کان محشر قيامت جي ڏينهن جڏهن قبر کان نڪرنداسين پوء به دل مان زبان مان زبان تي اهو ورد جاري هوندو، الصلوة والسلام عليک يا رسول الله. بس مان اهو ئي عرض رکندم. سچي عقيدي سان سچي محبت سان دل واري برتن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي. ان دل واري برتن کي ڀرڻ عاشقن کان مدينو دور ناهي هوندو. عاشقن کان مدينو دور ناهي هوندو. جنهن جو ڪامل اڪمل مرشد هوندو آ، انهن کان مدينو، آواز بلند چئو، انهن کان مدينو دور ناهي هوندو. سچي عقيدي سان سچي محبت سان دل واري برتن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم هوندو آهي. ان دل واري برتن کي ڀرڻ سرڪار مدينه، شهنشاهه مدينه جو ڪم هوندو آهي. سبحان الله. ٻيو اهو به عرض رکندم سڀ اهل ذڪر وارا آهيو ته اسان کي اهو در مليو آهي اسان کي اهو در مليو آهي جو اسان حسينين کي در در تي وڃڻ جي ضرورت ئي ناهي هوندي اسان حسينين کي در در تي وڃڻ جي ضرورت ئي ناهي هوندي. بس مان اهو ئي عرض رکندم اسان جو اهو ڪامل اڪمل مرشد آهي سچي عقيدي سان سچي محبت سان خالي جهولين کي اسان ۽ توهان جو جهلڻ خالي جهولين کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي ان خالي جهولين کي ڀرڻ پنهنجي نگاهن سان اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. سبحان الله. ذڪر ڪري چئو الله. عشق سان چئو محبت سان چئو ولولي سان چئو الله. باواز بلند الله. الله. جنهن جي قلب تي دل تي پنهنجي ڪامل اڪمل مرشد جي آڱر لڳل آ اهو دل مان زبان مان. ان جي دل به ڪري الله زبان به ڪري الله تڙپ پيدا ڪر الله جي ذڪر ۾ تڙپ پيدا ڪر الله باواز بلند الله. الله. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن. جيڪو خالق و مالڪ آهي. جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي. الله باواز بلند هٿن کي لهرايو، هٿن کي مٿي ڪيو، هٿن کي پرچم بڻايو، چئو الله وحده لا شريڪ آهي، باواز بلند چئو الله وحده لا شريڪ آهي، الله وحده لا شريڪ آهي، چئو الله تعالي جي قدرت. چؤ الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. چؤ الله ئي معبود آهي. آواز بلند پنهنجي عقيدي جو اظهار ڪيو. چؤ الله ئي معبود آهي. الله ئي معبود آهي. الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام تمام درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. اسان سني ڪهڙو درود پڙهندا آهيون؟ چئو الصلوة باواز بلند الصلوة والسلام عليک يا رسول الله باواز بلند چئو الصلوة والسلام عليک يا حبيب الله. الله تعالي ساري ڪائنات کي پيدا فرمائي ۽ مختصر آ ته الله تعالي ساري ڪائنات کي پيدا فرمائي. الله تعالي تمام انسانن جي رهنمائي جي لاء نبي، رسول مبعوث فرمايا آهن. ڇا عرض ڪيم الله تعالي ساري ڪائنات کي پيدا فرمائي، الله تعالي تمام انسانن جي رهنمائي جي لاء نبي رسولن کي مبعوث فرمايو آهي. تاڪه نبي تاڪه نبين رسولن جي تابعداري پيروي اختيار ڪري. انسان صراط مستقيم تي پهچن. صراط مستقيم صراط مستقيم تي اهي ئي پهچي سگهندا جن جي تربيت، ذرا غور ڪجو، صراط مستقيم تي اهي ئي پهچي سگهندا جن جي تربيت. جن جي رهنمائي ڪرڻ وارا الله جا مقبول ٻانها، الله جا ڪامل اڪمل ولي هوندا آهن. صراط مستقيم تي پهچڻ جو ذريعو. صراط مستقيم تي پهچڻ جو ذريعو وسيلو انبياء، صديقين، شهداء، صالحين، الله جا ڪامل اڪمل ولي آهن. ڇا عرض ڪيم، صراط مستقيم تي پهچڻ جو ذريعو وسيلو الله جا نبي يعني انبياء، صديقين، شهداء، صالحين، الله جا نيڪ ٻانها، الله جا مقبول ٻانها، الله جا ڪامل اڪمل ولي آهن. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. اسان کي سڌي رستي تي هلاء. اسان کي اهدنا الصراط المستقيم. اسان کي سڌي رستي تي هلاء. صراط الذين انعمت عليهم صراط الذين انعمت عليهم انهن جو رستو انهن جو رستو جن تي تون انعام فرمايا آهي. انهن جو رستو جن تي جن تي تون انعام فرمايا آهن، جن تي تنهنجا انعام آهن، انعام آهن. هن آيت ڪريمه ۾ الله تعالي دعا گهرڻ جو طريقو، سليقو، طريقو سيکاري رهيو آهي ته اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم اهدنا الصراط المستقيم هر نمازي هر نمازي پنج وقت نماز ۾ 48 مرتبه اها ئي دعا گهرندو آهي، اهدنا الصراط المستقيم يا الله اسان کي سڌي رستي تي هلاء، سڌو صراط الذين انعمت عليهم سڌو رستو آهي ئي آهي ئي اهو جنهن رستي تي الله جا ڪامل اڪمل ولي آهن، سڌو رستو آهي ئي اهو جنهن رستي تي صحابه ڪرام آهن، سڌو رستو آهي ئي اهو جنهن رستي تي سرڪار جا اهل بيت اطهار آهن، جنهن رستي تي سرڪار جا چارز ڪم اهل بيت اطهار آهن، ان سڌي رستي تي قائم رهڻ سان الله به ملندو آهي ته الله جو رسول به ملندو آهي. بيشڪ سبحان الله. اهو ئي اهو رستو ئي اهو رستو ئي صراط مستقيم اهو رستو ئي صراط مستقيم آهي اهو رستو الله تعالي ايمان وارن مؤمنن کي ئي نصيب فرمايو آهي جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي والذين جاهدوا والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا الله تعالي فرمائي ٿو جيڪو اسان جي سڌي رستي تي هلڻ الله تعالي ٿو فرمائي جيڪو اسان جي سڌي رستي تي هلڻ يعني صراط مستقيم تي هلڻ جي ڪوشش ڪندو آهي ته اسان ان کي سڌي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائيندا آهيون. پاڻ الله تعاليٰ ٿو فرمائي، جيڪو اسان جي سڌي رستي، صراط مستقيم، تي هلڻ جي ڪوشش ڪندو آهي ته اسان ان کي سڌي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائيندا آهيون ۽ اسان ان ٻانهي کي مطلوب مقصود تائين پهچائي ڇڏيندا آهيون. سبحان الله. يعني جيڪو مؤمن يعني جيڪو مؤمن ٻانهو صراط مستقيم تي هلڻ جي دعا گهرندو آهي ته الله تعالي ان مؤمن ٻانهي کي اولياء الله اولياء الله الله تعالي ان مؤمن ٻانهي کي اولياء الله پنهنجي ڪامل اڪمل مرشد جي تربيت رهنمائي سان صراط مستقيم تائين پهچائي ڇڏيندو آهي. صراط مستقيم تائين پهچائي ڇڏيندو آهي. صراط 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 جا ٽي قسم آهن. صراط الله، صراط رسول، صراط اولياء. صراط الله تائين پهچڻ کان پهريان صراط رسول تائين پهچڻ ضروري آهي. ڇا عرض ڪيم؟ صراط رسول تائين تڏهن ذرا غور ڪجو صراط رسول تائين تڏهن پهچي سگهندو جڏهن صراط اولياء تائين پهچندو جڏهن صراط اولياء جڏهن صراط اولياء تائين پهچندو ته الله جا ڪامل اڪمل ولي يعني پنهنجو ڪامل اڪمل مرشد تربيت رهنمائي فرمائي. شريعت، شريعت مطهره، سنت مطهره جو پابند بڻائي سرڪار عليه الصلوة والسلام جي سچي محبت سيکاري صراط رسول تائين پهچائي ڇڏيندو آهي. بيشڪ سبحان الله. جيڪو صراط رسول جيڪو صراط رسول تائين پهچندو آهي جيڪو صراط رسول تائين پهچندو آهي ان کي ئي صراط الله صراط الله يعني الله جي سچي محبت يعني الله جي سچي معرفت الله جو قرب خاص حاصل ٿيندو آهي. اڳتي الله تعالي ٿو فرمائي، صراط الذين انعمت عليهم صراط الذين انعمت عليهم يا الله اسان کي انهن جي رستي تي هلاء جن تي تنهنجا انعام آهن. يا الله يا الله اهي انعام يافته بندا اهي انعام يافته ڪهڙا آهن؟ الله تعالي فرمائي ٿو ومن يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا. الله تعالي فرمائي ٿو، جنهن اطاعت ڪئي، جنهن اطاعت ڪئي الله ۽ الله جي رسول جي، پوء اهي انهن سان گڏ هوندا. جنهن اطاعت ڪئي الله ۽ الله جي رسول جي، پوء اهي انهن سان گڏ هوندا جن تي الله جا انعام آهن، اهي نبين سان گڏ هوندا، اهي صديقن سان گڏ هوندا، اهي شهيدن سان گڏ هوندا، اهي صالحين، الله جي مقبول ٻانهن، الله جي ڪامل اڪمل ولين، پنهنجي ڪامل اڪمل مرشد سان گڏ هوندا. وحسن اولئک رفيقا الله تعالي فرمائي ٿو ڪيڏا نه سهڻا رفيق آهن. الحمدلله اسان سنين جا سهڻا رفيق هوندا سهڻا رفيق هوندا. يعني جيڪو صراط الله تائين پهچڻ چاهي ٿو، يعني جيڪو صراط الله تائين پهچڻ چاهي ٿو، اهو صراط رسول تائين پهچي، اهو صراط رسول تائين پهچي، صراط رسول تائين تڏهن پهچندو جڏهن صراط اولياء تائين پهچندو. صراط رسول تائين تڏهن پهچندو جڏهن صراط اولياء تائين پهچندو، جيڪو صراط اولياء تائين پهتو، جيڪو صراط اولياء تائين الله جي ڪامل اڪمل ولين وٽ پهتو، جيڪو صراط الله تائين پهتو، پوء الله جا ڪامل اڪمل ولي يعني پنهنجو مرشد ڪامل تربيت رهنمائي فراد تربيت رهنمائي فرمائي صراط مستقيم تائين پهچائي ڇڏيندو آهي. ڇا عرض ڪيم؟ پوء پنهنجو ڪامل اڪمل مرشد تربيت رهنمائي فرمائي صراط مستقيم تائين پهچائي ڇڏيندو آهي. سرڪار جي غلام صحابي کان حديث آهي. عبدالله بن مسعود کان روايت آهي، عن ابن مسعود قال من ڪان مستنا فليستن بمن قد مات. فإن الحي لا تؤمن عليه الفتنة اولئک اصحاب محمد صلي الله عليه وسلم ڪانوا افضل هذه الامة ابرها قلوبا واحموها علما. اقلها تڪلفا اختارهم الله لصحبت نبيه ولاقامت دينه فاعرفوا لهم فضلهم واتبعوا علي اثرهم وتمسڪوا بما استطعتم من اخلاقهم وسيرهم فانهم ڪانوا علي الهدي المستقيم. سبحان الله سبحان الله. روايت آهي ابن مسعود کان بيان ڪن بيان ڪري ٿو. جيڪو سڌي رستي تي هلڻ چاهي ٿو، جيڪو سڌي رستي تي هلڻ چاهي ٿو، اهو اڳين بزرگن جي رستي تي هلي. صاحب رسول ڇا ٿو فرمائي؟ جيڪو سڌي رستي تي هلڻ چاهي ٿو، چاهي ٿو ته اهو اڳين بزرگن جي رستي تي هلي. اهي بزرگ فتنن کان امن ۾ هيا. اهي بزرگ فتنن کان فتنن کان امن ۾ هيا، اهي بزرگ رسول الله صلي الله عليه وسلم جن جا صحابه ڪرام آهن، جيڪي هن امت ۾ بهترين دل جا ۽ نيڪ، علم ۾ گهرا ۽ تڪلف ۾ گهٽ يعني ايمان ۾ مضبوط هئا، الله تعالي انهن کي پنهنجي نبي جي صحبت ۽ پنهنجي نبي جي دين جي دين جي خدمت عطا فرمائي ۽ دين دين کي قائم ڪرڻ جي لاء چونڊيو ۽ انهن جي فضيلت کي مڃيو ۽ انهن جي نقش قدم تي هلو ۽ انهن جي اخلاق ۽ سيرت کي مضبوطي سان پڪڙيو. اهي ئي هدايت وارا هئا، اهي ئي سڌي رستي وارا هئا، اهي ئي صراط مستقيم تي هئا. سبحان الله. سمجهه الائي نه سمجهو يعني جيڪو سڌي رستي تي هلڻ چاهي ٿو ته اهو سرڪار جي صحابه ڪرام کان سکي. ته صحابي بيان ٿو ڪري ته اهي صحابه ڪرام جن سرڪار جي صحبت ڪئي اهي فتنن کان محفوظ هئا. مقصد ان جو چوڻ جو اهو هو، صحابي رسول جو مقصد چوڻ جو اهو آهي جيڪو صراط مستقيم تي هلڻ چاهي ٿو ته اهو سيدنا صديق اڪبر جي شان کي ڏسي، عشق کي ڏسي، محبت کي ڏسي، اهي صراط رسول تائين صديق صديق ڪيئن ٿيو، فاروق فاروق ڪيئن ٿيو، عثمان ذوالنورين ذوالنورين ڪيئن ٿيو، مولا علي مشڪل ڪشا حيدر ڪرار ڪيئن ٿيو. يعني جيڪو سڌي رستي تي هلڻ چاهي ٿو. ته الله جي ڪامل اڪمل ولين وٽ اچي. الله جي ڪامل اڪمل ولين وٽ اچي. جيڪو سڌي رستي تي هلڻ چاهي ٿو ته پنهنجي لاء هڪ الله جو ڪامل اڪمل ولي مرشد بڻائي. مرشد کان بغير چارو ئي ناهي. سڌي رستي، صراط مستقيم، تي هلائيندو آهي ته مرشد ڪامل اڪمل هلائيندو آهي. صراط مستقيم تي ائين انسان نه پهچي سگهندو. يعني صاحب رسول. فرمايو، يعني جيڪو سڌي رستي تي هلڻ چاهي ٿو ته اهو سرڪار جي صحابه ڪرام کان سکي، صحابه ڪرام جي پيروي اختيار ڪري، صحابه ڪرام جي پيروي ۽ سرڪار جي سچي محبت ۽ سرڪار جي سيرت تي صحيح صحيح عمل ڪرڻ سيکاريندو آهي. سيکاريندو آهي ته پنهنجو ڪامل و اڪمل، آواز بلند چئو، پنهنجو ڪامل اڪمل مرشد ئي سيکاريندو آهي. سرڪار جي نقش قدم تي هلائيندو آهي. صحابه ڪرام. ڪرام جي نقش قدم تي، آل بيت اطهار جي نقش قدم تي هلائيندو آهي ته ڪامل و اڪمل مرشد هلائيندو آهي. ذڪر ڪري چئو الله. باواز بلند چئو، باواز بلند چئو الله الله. الله الله الله. ڇا عرض ڪيم؟ سرڪار جي نقش قدم تي هلائيندو آهي، صحابه ڪرام، اهل بيت اطهار جي نقش قدم تي هلائيندو آهي ته پنهنجو مرشد ڪامل هلائيندو آهي. اگر سرڪار جي عشق ۾ رڱيندو آهي ته پنهنجو ڪامل اڪمل مرشد ئي رڱيندو آهي. جن جي لاء. ڪامل، اڪمل، مؤمن، ان جي لاء سرڪار فرمائن ٿا. سرڪار جي حديث آ، عن انس قال رسول الله صلي الله عليه وسلم اڪثروا من المعارف من المؤمنين فإن لڪل مؤمن شفاعة عند الله يوم القيامة. روايت آهي حضرت انس کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو. مؤمنن، ڪامل اڪمل مؤمنن، الله جي پيارن، الله جي ڪامل اڪمل ولين، الله جي مقبول ٻانهن سان سٺي طرح سان واسطو رکو. سرڪار ڇا فرمايو؟ ته الله جي ڪامل اڪمل مؤمنن، الله وارن، الله جي ڪامل اڪمل ولين سان سٺي طرح سان واسطو رکو. سرڪار ڇا فرمايو؟ سٺي طرح سان يعني مضبوطي سان، سٺي طرح سان الله جي ڪامل اڪمل ولين، ڪامل اڪمل مؤمنن سان واسطو رکو. سرڪار فرمائن ٿا، ڇو جو مؤمن، ڪامل اڪمل مؤمن الله وارا قيامت جي ڏينهن الله جي عطا سان شفاعت ڪندا. الله وارا قيامت جي ڏينهن الله جي عطا سان شفاعت ڪندا يعني الله جي عطا سان الله وارا الله وارا مؤمنن جي شفاعت ڪندا يعني الله جي ڪرم جي الله جي مهرباني الله وارا الله جي ڪرم الله جي مهرباني جو ذريعو آهي الله جا پيارا ٻانها الله جا مقبول ٻانها ۽ الله وارن جي صحبت تربيت رهنمائي سان هي جهان به آباد ٿيندو آهي ته آخرت به آباد ٿيندي آهي. الحمدلله. اسان هتي به آباد آهيون. هتي آباد آهيون. خوش آهيون. خوش آهيون ته ان شاء الله قبر ۾ به خوش هونداسين. جڏهن ههڙي دلبر، ههڙي ڪامل اڪمل سان واسطو آ ته يقينن اتي قبر ۾ به پنهنجي دلبر نبيء، سهڻي نبيء، رهبر نبيء، امام الانبياء، امام المرسلين کي به سڃاڻينداسين. ذڪر ڪري چئو الله الله. دوستو زوردار نعري جو نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري مرشد حسين رهبر حسين. حيدر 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 آواز بلند. حيدر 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 حيدر. جنهن جو ڪتاب قرآن مجيد ۽ سنت يعني احاديث طيبه مان ڪا رهنمائي نه ملي ته ڇا ڪيون؟ ته سرڪار فرمايو، ان معاملي ان معاملي ۾ پرهيزگارن مؤمنن يعني اولياء صادقين غور و فڪر ڪن ۽ ان معاملي کي حل فرمائن يعني ڪوئي مسئلو سمجهه ۾ نه اچي ته الله وارن جي طرف اچو. سرڪار ڇا فرمايو؟ يعني ڪوئي معاملو سمجهه ۾ نه اچي ته الله وارن جي طرف اچو، الله وارن کان پڇو. چوڻ جو مقصد اهو آهي صراط الله تائين انسان ائين نه پهچي سگهندو. صراط رسول تائين پهچائيندا آهن. ته اولياء ڪاملين صالحين پهچائيندا آهن، صراط صراط مستقيم تائين پهچائيندا آهن ته الله جا ڪامل اڪمل ولي پهچائيندا آهن، صراط مستقيم تائين پهچائيندو آهي ته پنهنجو ڪامل اڪمل مرشد پهچائيندو آهي. ۽ سرڪار جي ٻي حديث آ گرمي به گرمي جي موسم ٿورو مختصر ڪرڻو آ سرڪار فرمائن ٿا عن عبد الله عن عبد الله بن مسعود قال قال رسول الله صلى الله عليه وسلم ان من الناس مفاتيح لذڪر الله اذا رؤوا اذا رؤوا ذڪر الله. روايت آهي عبدالله بن مسعود کان. بيان ڪري ٿو، رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، يقيناً بعض ماڻهن مان الله جا ڪامل اڪمل ولي الله جي ذڪر جون الله جي ذڪر جون ڪنجون آهن، انهن. الله جي ڪامل اڪمل ولين کي ڏسڻ سان الله ياد ايندو آهي. يعني الله جي معرفت. سرڪار ڇا فرمايو؟ انهن الله جي ڪامل اڪمل ولين کي ڏسڻ سان الله ياد ايندو آهي. يعني الله جي معرفت الله جي ڪامل اڪمل ولين کان ئي ملندو آهي، ملندي آهي. يعني الله جي سچي معرفت الله جي ڪامل اڪمل ولين يعني پنهنجي ڪامل اڪمل مرشد کان ئي ملندي آهي. ائين الله وارن کان بنا الله تائين ڪو نٿو پهچي سگهي، جيسيتائين ڪنهن ڪامل سان، ڪنهن ڪامل اڪمل سان واسطو نه رکندو، تيسيتائين فنا في الرسول جو مقام نه ملندو. جڏهن پنهنجو، جڏهن پنهنجي ڪامل اڪمل مرشد سان سچي محبت رکي. پنهنجي ڪامل اڪمل مرشد ۾ فنا ٿيندو ته پوء ان کي فنا في الرسول جو مقام ملندو. پوء اهو پوء ان کي فنا في الله پوء ان کي فنا في الله جو درجو حاصل ٿيندو. يعني اها سڀ مهرباني ٿيندي آهي ته پنهنجي ڪامل اڪمل مرشد کان ٿيندي آهي. يعني اها سڀ مهرباني ٿيندي آهي ته پنهنجي ڪامل اڪمل مرشد کان ٿيندي آهي. الحمدلله اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون جو هن دجالي دور ۾. اهڙو ڪامل اڪمل مرشد مليو آ. جنهن جي اها نشاني آهي، جنهن جي، سرڪار ڇا فرمايو، الله جو ڪامل اڪمل اهو آهي، جنهن جي ڏسڻ سان الله ياد اچي. جنهن جي ڏسڻ سان الله ياد اچي. ۽ ٻي اها نشاني آهي، الله تعاليٰ فرمائي ٿو، پر هن هن دنيا. قيامت اڃا دور آ پر هن دنيا ۾ هن دور ۾ الحمدلله جڏهن اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جي چهري تي نظر پوندي آ ته مرشدن ڪريمن جي چهري مان الله جو نور نظر ايندو آ. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، وجوه يومئذ مستفرة وجوه يومئذ مستفرة ضاحڪة مستبشرة. الله تعالي فرمائي ٿو، قيامت جي ڏينهن، قيامت جي ڏينهن ڪيترا چهرا ايمان جي نور سان چمڪندا رهندا، مسڪرائيندي ۽ خوشيء ۾ ٻهڪندي. يعني الله جي ڪامل ولين جي صحبت، تربيت، رهنمائي سان ايمان وارن جا چهرا هتي به روشن آهن ته قيامت ۾ به ايمان وارن جا چهرا خوشي ۾ مسڪرائيندا رهندا. هتي توهان جو اچڻ ائين نه سمجهو ته مرشد ڪريم اسان کان پري ويٺا آهن. اي پري وارؤ! هتي ويجهو واري تي به ڪرم هوندو آهي ته پري واري تي به ڪرم هوندو آهي. سرڪار جو فرمان آهي. سرڪار جو چئو هر فرمان سچ، جو سرڪار جو هر فرمان سچو، جو اسان جي دلبر نبي جو هر فرمان سچو. باز بلند چئو، جو اسان جي دلبر رهبر نبيء جو هر فرمان سچو. تڏهن ته ڪوئي عاشق ٿو فرمائي، هم فقيرون سي نه پوڇو ڪڌر بيٺ گئي، تيري محفل ۾ غنيمت هي جڌر بيٺ گئي. سرڪار فرمائن ٿا، عن انس قال قال رسول الله آخري حديث عن انس قال قال رسول الله صلي الله عليه وسلم ان لله عبادا يعرفون الناس بالتبسم. روايت آهي انس حضرت انس کان بيان ڪري ٿو رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو الله جا ڪامل اڪمل ٻانها الله جا مقبول ٻانها الله جا ڪامل اڪمل ولي اهڙا به آهن سرڪار فرمائن ٿا الله جا ڪامل اڪمل ولي اهڙا به آهن جيڪي ماڻهن جي ظاهر و باطن کي الله تعالي جي عطا ڪيل فهم و فراست سان ڄاڻيندا آهن. تڏهن ته مان چوندو آهيان اي فقيرو! اي فقيرو! دل ئي دل ۾ عرض رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي. زبان سان چوڻ جي ضرورت نه آهي. دل ئي دل ۾ عرض رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي. جڏهن مرشد ڪريم هٿ کڻندا، نگاهون جو ڦيرائيندا، سرڪار فرمائن ٿا، الله جا ڪامل اڪمل ولي الله تعالي جي عطا ڪيل فهم و فراست سان الله جي عطا سان پنهنجي غلامن جي جيڪي دلين ۾ غلامن جي دلين ۾ هوندو آهي اهو الله جي عطا سان سڀ ڄاڻيندا آهن. يعني الله جا ڪامل اڪمل ولي الله جي عطا سان گنهگارن تي نظر جو ڦيرائيندا آهن، گنهگارن جون تقديرون بدلجي وينديون آهن. آهن نه؟ هي سڀ تقديرون نظرن سان بدليون آهن. هي تقديرون سڀ جيڪي بدليل آهن. نظرن سان بدليل آهي يعني الله واري جي نظر سان شريعت مطهره سنت مطهره سان صحيح صحيح عمل پيدا ٿيندو آهي ۽ الله جي عطا سان الله جا ڪامل اڪمل ولي. الله جا ڪامل اڪمل ولي جيڪو توهان جي دل ۾ آ، جيڪي نيڪ تمنائون، نيڪ مرادون دل ۾ آهن، اهي سڀ ڄاڻيندا آهن. بس عرض ڪرڻ جي ضرورت ناهي. دل ئي دل، دل ئي دل ۾ جيئن ويٺا آهو، دل ئي دل ۾ سرڪار فرمايو عرض ڪرڻ توهان جو ڪم آهي. الله جي عطا سان جڏهن الله جو مقبول ٻانهو هٿ کڻي، هٿ کڻڻ ڪم کي ٺاهڻ، هٿ کڻڻ الله جي ٻانهي جو ڪم آهي، ڪم کي ٺاهڻ الله جو ڪم آهي. نعري تڪبير. جاڳيل آهيو. گرمي به گهڻي آ پر عاشقن کي گرمي ڇا ڪندي. عاشقن کي گرمي ڇا ڪندي. اسان سڀ سچا توحيدي آهيون. اسان سڀ سچا توحيدي آهيون. اسان سڀ آواز ۾ بلند چئو سچا توحيدي آهيون. جنهن جي دل تي ڪنهن ڪامل اڪمل الله جي ڪامل اڪمل ولي جي آڱر لڳل هوندي آ ان ۾ شرڪ ناهي هوندو ان ۾ سچي توحيد هوندي آ سرڪار جو سچو عشق سرڪار جي عشق جي نظر اهو رنگ جهلڪ نظر ايندي. ڇا عرض ڪيم اسان سچا توحيدي آهيون اهڙي نعري تڪبير جي ورد کي بلند ڪيو جو اسان ۽ توهان جو اڄ الله اڪبر جي صدا ڪاٿي پهچي ڪاٿي پهچي دل ٿي چئي اڄ انهن عاشقن وٽ پهچي لبيڪ اللهم لبيڪ لا شريڪ لڪ لبيڪ ان الحمد والنعمت انهن وٽ پهچي اڄ بيت الله ۾ اسان جي صدا پهچي هتي به الله ڏسي رهيو آهي هتي به الله ڏسي رهيو آهي پر منهنجي دل جي خواهش آهي اهڙي صدا کي بلند ڪيو الله ايڏو ڪريم آ پنهنجي عطا سان پهچائي ته پهچائي سگهي ٿو پر عاشقن جي صدائون پهچنديون. نعري تڪبير ٽي دفعا چئو الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر نعري تڪبير بآواز بلند الله اڪبر الله اڪبر الله اڪبر. هاڻ اها صدا عاشقن جي صدا عاشقن جي صدا نعره رسالت نعره رسالت نعره رسالت نعره رسالت نعره رسالت سيدي مرشدي يا نبي يا نبي اها صدا گنبد خضرا ۾ پهچي سيدي مرشدي يا نبي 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 سيدي مرشدي يا نبي يا نبي يا نبي. نعره تحقيق نعره تحقيق نعره تحقيق. اهو نعره تحقيق به هڻڻ سنن کي ٺهي ٿو. نعره تحقيق به هڻڻ سنن کي ٺهي ٿو. نعره حيدري به هڻڻ سنن کي ٺهي ٿو. نعره حيدري. اها آهي مولا علي جي محبت. اها آهي ايمان جي نشاني. مولا علي ڪنهن جا آهن؟ اهو ئي فيض آ نه ڏسو دنيا وارن. مولا علي ڪنهن جا آهن؟ ڇا سنين جا آهن؟ مولا علي جي صحيح صحيح سيرت آهي ته اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارن يعني اسان ۾ آهي. نعره حيدري نعره حيدري نعره حيدري. مرشد حسين، مرشد حسين، رهبر حسين. مئي کڻي ٿو حيدر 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 هٿن کي پرچاء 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 لهرايو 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 حيدر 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 حيدر. حيدر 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 ذڪر ڪري چئو الله.